السلام علیکم۔ میں آکھیے بھئی جیڑھے چھٹیاں نا، اے ہفتے دے بجائے مہینہ چھٹیاں تھی ونڄن، کیونکہ اساں ٻہوں ذہین ٻال ہیں، ٻہوں لائق ٻال ہیں۔ استاد ساری زندگی بند رہون، وجہ کروں کیا بچڑے آخر تے۔ ایویں ڳالھ ہے، بس میری حکومت نال ریکویسٹ ہے کہ چھٹیاں ودھایاں ونڄن تے مہینہ چھٹیاں کیتیاں ونڄن۔ اور جتنے وی ہن تعلیم دے ادارے دے بندے، السلام علیکم، سارے کوں سلام تھی ڳیا۔ اے جیڑھی حکومت ہے، ایں اٹا اتنا مہنگا کر ݙتے کہ دکان والے ہݨ ایویں غریب بندے کوں نہیں ݙیندے۔ او ہݨ سوں سنڄاݨ چڑھے کھڑن۔ ہݨ جیڑھے ویلے اساں ونڄوں، لائن لڳو تے ہکا تھیلی ݙیسن 10 کلو والی، اوہو ہی کمائے ݙیسن۔ تے ہݨ اڳے میں ݙو روٹیاں کھانا ہامی، ہݨ تاں ہک روٹی کھاندا رہنا۔ ہݨ اتنی ہݨ مہنگائی دی او تھی ڳئی ہے، تے ہݨ اساں بس چوری اٹا کرݨ ہݨ شروع کریندے پئے ہیں۔ اے حکومت کوں ساݙا ریکویسٹ ہے کہ اٹا سستا کیتا ونڄے، نہ تاں ہݨ کیا کروں، ہݨ کیا کر سڳدے ہیں، ایندے بارے سوچا ونڄے۔ ہک لوکاں کوں اپیل ہے، ایندے حق دے بارے ٻولیا ونڄے، اٹے دے بارے کہ سستا کیتا ونڄے۔ تے اے کریانے سٹور آلیاں دے بارے وی ہے کہ اے وی یک اپݨی سوں سنڄاݨ تے نہ ݙیون، ہر غریب بندے کوں ݙتی ونڄے۔ السلام علیکم، سارے دوستاں کوں میری اے ویڈیو دا اپیل ہے کہ ساݙے چینل کوں سبسکرائب کرو اور گھنٹی کوں ضرور دباؤ کہ ہر ویڈیو آوݨ تے تساں ݙیکھ سڳو۔ تے تساں ݙو نمبری کریندے وے، تساں ساݙے چینل کوں سبسکرائب نہیں کریندے۔ تے تساں صرف پاکستان ہی نہیں، ٻاہر ملک وی ایکوں شیئر کرݨے، تساں ݙیکھݨے۔ ہک اٹا نہیں ملدا، ہک تساں ݙو نمبری کر ویندے وے۔ اے دوست، تساں خیال کیتا کرو، اے ساݙا ٻہوں ٻہوں خیال کیتا کرو۔ یکے لوکاں کوں اپیل ہے، یکے ملک کوں، حکومت کوں، بھئی اے چینل کوں سبسکرائب کیتا ونڄے، گھنٹی کوں ضرور دبائے۔ شکریہ۔